السلام علیکم رحمت اللہ وبرکاتہ۔ واجہ ای مردمہ گندے، ای مارا بھی ہمیں واجہ انتظامی والیا، آل پارٹیز والیا، ما دھرنا داتا ڈی سی ءِ دفتر ءِ دپا۔ شش روچ ما نشتہ بیتگیں، واجہ چکیں۔ پدا مارا پاد کتا کہ باندا نہ، ما پوش سیمی روچ شمے چکاں کاراں شمے دستا دیاں۔ شما ہما دروگ بند و ہما پلینڈ ءِ۔ آل پارٹیز والا ما شمارا گوشگایاں۔ ای ہما چکیں بچا انگا روچ مرچی نرستا۔ پدا شما مارا گوشے کہ پادا وجہ ما شمے چکاں باندا کاریں۔ اے شمے بلوچی نہیں۔ شمے بلوچی ای بیتے ساری شما گوشتے مئے گونڈواں بیار و رندا ما پاد کائیں۔ شما کائے بچا وتی بلوچاں ارو برو مسل کپا شرمندگ کنے، بلے شرمندگ شمارا اللہ بکنات، پیش بدارات کہ ای بلوچاں شمے براتاں مرچی برتگنتے۔ شانی برگا شما گونے گو شمے دست بھی مانے۔ براتاں، ای گپ ناراض مبے۔ شر وجہ وش۔ بزی ناکو۔ کتی گپ بجنے؟ بجن۔ گردارانی تو بارا بجن ناکو۔ ارے سر من کون روئے گوئے، ہاں، بجن۔ وانگا چے بوتا منی روگا چے۔ وانگا چے ایشیا گتگے مچ 10 ماہ، 9 ماہ کہ منی کرا گاری۔ ما ہر جاگہ چہ گپ جتا، انچو وعدہ کناں کہ ما اے کاراں، بلے ایشرا ہچ گواہ و پتہ نیست کہ تو کجا چہ کجا نہ ئے۔ کشتا گار کتا زندگے۔ خبر نہیں کہ تو کشتا چہ زندگے۔ بعد یہ تو بیارے عدالت پیش کرے نا۔ بعد یہ تو کوٹا بدے، کوٹا بدے، پولیسا بدے، لیوزا بدے۔ کوٹ والا سزا بدے۔ ہمیں بے غیرتی انتظامی والا نہیں کر رسینے۔ ما نہ زاناں کہ ایشا سلامت ہے چا کہ مرتا چہ زندگے، 10 ماہ تے، 9 ماہ تے، چہ مرچی گار ہے۔ چمے دستا۔